کراچی ءَ و نشتہ و حب ءَ ہم آئی ءَ کار کنگا انت و وت پدا ڈان نیوز پیپر ءَ ہم کار کتا، ہمودا ڈان لائبریری ءَ و انو صنعت و تجارت ءَ ایز اے منصبے گون تے کار کنگا انت۔ تو چاگردی سماجی معاملات ءَ ہوار انت گوں۔ شرفداراں، مئے دگہ مہمانے ساڑی انت، بینش بخش۔ وش اتکے بینش بخش۔ منتوارم۔ بینش بخش ہم یک نامداریں نیوز کاسٹرے، رپورٹرے، و ایشی ہمراہی ہم سماجی و سیاسی کاراں ہوار انت گوں۔ مروچی مئے موضوع سماجی کارانی حوالہ ءَ، ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرفداراں، آ دگہ شخصیتے کہ آ دراجیں مدت ءَ بلوچستان ءِ تہا، کراچی ءِ تہا، دوئیں جاگہ ہم چاگردی کارانی توکا جنینانی حقوق باں، انسانی حق باں، اے حوالہ گون انت گوں، ہمراہ انت گوں۔ در بی بی بزنجو۔ وش اتکے بی بی در بی بی بزنجو۔ منتوارم شما۔ در بی بی بزنجو، انچو کہ من گوں دزگواراں کہ یک رجسٹر آرگنائزیشن ہم جوڑ کتا و 2020 ءَ ہمے آرگنائزیشن ءِ تھرو ءَ کار کنگا انت، چاگردی حوالہ ما مہماناں گیشیں جست کنیں۔ اقبال صاحب، انچو کہ چاگردی کار ءِ اہمیت و ارزش چنچو ضرورت ہے مئے چاگرد ءِ توکا، وسائل کمی ہستیں، سرکاری اوڑیں عہدوناکی نیستیں، اوڑیں کار نہ بوگا انت، تو اگر کمیونٹی کار بکن، ایشی فائدہ چی بوت کناں؟ سر، سجیں تے ساریا ما جو سمجھا کہ مارا استے جو ما کار کنگے، ایجوکیشن یعنی تعلیم اور صحت بارہ۔ چیا مئے وتی جو بلوچستان توکا جو مردماں باز پشت ہے اے حوالے تے۔ جی۔ باز زیادہ پشت ہے۔ آئی مین وجہ استے کہ اتکا تعلیم نہیں۔ ہاں۔ جب آئی توکا جب تعلیم نہ بی تو آ وتی صحت بارے چیزاں، وتی حقوق بارے چیزاں، وتی حلقہ ترقی بارے چیزاں۔ جی۔ منی جی انت کہ ہچ بھی نظر جب تک اتکا تعلیم نہ بی۔ ہاں۔ ما ہمشی سرا باز فوکس کنگے انی نا، تقریباً مرچی 35 سال ہے۔ ہاں۔ ما ہمیں ورکنگ توکا کار ہے۔ جی۔ اور اللہ مہربانی ہے، مارا اللہ تعالی باز کامیابی داتا اے چیزے حوالے تے۔ بازیں مارا نوکیں سنگت و ساتھی ملتا، جی۔ جو کہ آیا مئے مدد بھی کتا، اور طرح مئے مشکل وقتا مارا را، یعنی مشکل وقتا مارا مسئلہ بھی حل کت کنت۔ جی۔ تو من تو ہمیں سمجھا کہ ہمینچو مارا چوشن ملی، ایجوکیشن ملی، مئے واسطہ باز بہتر ہے، مئے ترقی واسطہ مین چیز ہے۔ اور مئے ملک کے واسطہ بھی ایشی باز ضرورت ہے۔ جی۔ ہرچ ملک کا جو کہ اے دوئیں چیزانی سرا فوکس بی، ہاں۔ آ سپر طاقت بنی۔ جی۔ اور ما گورنمنٹ آتی بھی اے چیزیں اپیل کنا کہ اے چیزیں سرا باز توجہ بدا، خاص طور پر مئے بلوچ قوم واسطہ جی۔ باز جوان۔ جی شرفدار، لازم سماجی کار توکا ایجوکیشن اہم ہے، جان سلامتی صحت بھی۔ تو درائیں شعبہ وتی جاگہ کار کنگ ضرورت است، بلے ایجوکیشن اولی ہے کہ ایشی چی بازیں اویئرنس و سرپدی رسی۔ تو اے بابت ءَ الما کار کنگی، چاگردی کار کجام بھی علاقہ بھی، بلوچستان ءِ کجام بھی دمگے بھی، تو اے بابت ءَ کار کنگ ضرورت است۔ بینش بخش، چونکہ چاگردی کار ءِ اہمیت وتی جاگہ سک زیادہ ہے، مئے چاگرد توکا کہ پدمنتگی، تعلیمی پدمنتگی ہے، سماجی پدمنتگی ہے، انسان ءِ کرا وسائل نیست ہیں، باز تکلیف ءِ تہا ہیں، تو اے بابت ءَ مئے شرفداراں سرپدی دیں۔ ساری ءَ ما اے طرح بگوشیں کہ انچو کہ ما ساری ءَ کراچی ءَ چہ وقتے کہ سماجی کار ما اسٹارٹ کتگ ات، چاگردی جو کاری، رندا مارا محسوس بیت کہ ایشی زیادہ گیشتر کار است بلوچستان ءَ ضرورت ہے۔ جی۔ تو بلوچستان ءَ ہب چوکی ءَ چہ ما اے کار اسٹارٹ زو، اور انچو کہ ما چارے کہ یک ذمہ واری شہری ءِ بستارا مئے ذمہ واری بیتی، انچو کہ اسلام ءِ تہا ہم، اسلام بھی مارا گوشیتی کہ وتی جو پڑوسی ہم وتی ہمسائگا آئینی خیالداری بھی بیتی۔ جی۔ تو خیالداری ہر چہ ثابت کا کہتی۔ وہدی کہ ما چاری کہ مئے کشگور مردم استے باز پدمنتگاں، آ پدمنتگی حساب استے بازی جاگہ چہ پشتے ہم۔ تو مئے ذمہ واری بیتی کہ آئینا ما شعور بدے کہ آئینی حقوق چی ہاں۔ اور اے حوالے چی چونکہ ما چارے کہ بازی تعلیم، صحت حوالے چی اسپیشلی کار کنگے باز ضرورت ہی۔ جی۔ تو صحت اور تعلیم ما استے فوکس کتا کہ ہر چنچے ہند و دمگا، اسپیشلی اگر کجگی ہند و دمگا ما بچاریتے تے اودا کار کنگے اشد ضرورت ہی۔ باز وہدا ما چارے کہ مئے مردم گلگ زاری کننتے کہ مارا حکومت استے سپورٹ نہ کنتے، یا کہ مئے استے انتظامیہ، انتظامی حکومت ءِ یک مزنیں ذمہ واری بیتی۔ جی۔ وہدے کہ آ وتی ذمہ واری ءَ چہ ناکام بیتی، تو اودے جو کشگوری مردماں جو شعور دارنتے، آئینی ہم ذمہ داری بیتے کہ یک ذمہ واری شہری حسابا جو آئینی دستا ہرچ گامگیجے زورگ بوتے، ہاں۔ آ بایدے بکننتے۔ باز جوان۔ جی شرفداریں اشکنوکاں، لازم بلوچستان ءَ تعلیمی پسماندگی استیں، سماجی استیں، جان سلامتی سہولت و آسراتی نہیں۔ بلے چاگرد توکا کہ مردم سرپد و آگاہ بباں یا جاگہ بباں، ہور بباں، گورنمنٹ سرکار ہم پریشرے دات کناں۔ یا انٹرنیشنل ڈونرز ہستاں، آودا چہ فنڈ جنریٹ کت کناں، وتی چاگرد توکا بازیں کارے کت کناں، بازیں سماجی کار بوگا ہیں۔ و اے جہد، اے انسانیت خدمت ہوں ہستیں، وتی مہلوک خدمت ہوں ہستیں، گوں ایشی فائدہ باز ہیں۔ تو لازم ہے کہ کار کنگ بلوٹی، بازیں انچیں آرگنائزیشن ہست کہ آ مالی طور آہاں سپورٹ کناں و چاگرد توکا اے دگہ مہلوک میر معتبر بباں یا مہلوک آہاں سپورٹ کناں یا کہ اخلاقی آہاں رہشونی دیاں۔ تو اے بابت الما کار کنگ ضرورت ہستیں۔ دومی تو وت یک بی بی مثال یک تو باز دراجیں مدتیا خاص کر حب ءِ توکا بلوچستان تہا اور کراچی ءَ چاگردی کاراں کنگا ءَ، انسانی حق حقوق باں اور جنی آدمانی حق حقوق باں، ایشی ہمراہی ءَ تعلیمی حوالہ کار کنگا ءَ، وت یک آرگنائزیشن ہم تو 2020 ءَ رجسٹر کتا۔ 2001 ءَ۔ 1 ءَ، 2001 ءَ رجسٹر کتا۔ تو اے وتی کارانی معاملاتاں چہ وڑ گندے، چچو ضرورت است اے کارانی واسطہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما ہمے گوشگ لوٹاں کہ پیسرا ما اگر چاگرد تہا چارے، چاگرد تہا زالبولانی حق چیے؟ جی۔ حق ءِ حفاظت کنگ، حق ءِ سمجھگ، حق ءِ حاصل کنگ۔ حق ءِ حاصل کنگ ءِ واسطہ ہمیشی کہ ما وتی زالبولاں چاریں، مئے بلوچی دوچاں، مئے بلوچی ایمبرائڈریاں، انچیں ہند و دمگاں اشانا دوچ، انچیں ہند و دمگاں اشانا دوچنتے کہ اشانا کم چہ کم اشانی اجرتا دینتے، کم چہ کم دینتے۔ تو اشانی سرا ما کار کتا بھی اور کنگایاں ہم۔ تو ہمے واسطہ کہ ما ہمے گوشاں اے جو دوچاں اے آرڈر سپلائی سرا کار بی بی، آرڈر سپلائی سرا اشانی حق اشان شتر رسی۔ اور اشیا چہ بعد اشے کہ اگر ما وام بچارے کہ بلوچ زالبولانی تہا تعلیم ءِ چکا اشد ضرورت ہے، تو تعلیمانی حوالے ءَ ما بچارے کہ مئے بلوچ جنکیں چکانی اسکولانی آیانی تعلیمی معیار چکرے، آیانی تعلیمی حوالے ءَ ما چارے کہ گورنمنٹ اسکولاں ہنچیناں کہ جو ما بگوشے گوسٹ ٹیچرز، اشانی سرا ما نگرانی بکنے۔ ایز اے مانیٹرنگ کمیٹی ما وتی جو ہستے علاقہ توکا منی یک آرگنائزیشن ہستے، دزگوہار نامے سرا۔ اشی توکا ما مانیٹرنگ کمیٹی بھی ایر کتا، یعنی ما مانیٹرنگ کنے کہ اے جو اسکولانی ما مانیٹرنگ کتا، اور اشی چہ علاوہ ہیلتھ ڈپارٹمنٹ بچارے ہیلتھ حوالے ءَ ہنچے جو لیڈی ہیلتھ ورکر آں، لیڈی ہیلتھ ورکرانی چے پیم وتی کارا کنگا یا۔ ہرچ علاقہ یا لیڈی ہیلتھ ورکر ہستاں، ہا وتی کارا چے پیم کنگا یا۔ یعنی کہ جو کسانی کسانی بیماریاں ہا لوگ سطح یا چے پیم آیانا کننتے۔ اور اشیا چہ بعد اشی کہ ما چارے کہ شعور آگہی حوالے ءَ، شعور آگہی حوالہ ایشے کہ ما سیاسی شعور سرا بھی کار کتا اور کنگئے، اور اشیا چہ علاوہ سماجی شعور سرا بھی، یعنی سماجی شعور سرا اگر ما گپا جنے، سماجی شعور توکا ذہنی ترقی باز زیادہ ضروری ہے۔ ذہنی ترقی واسطہ کیپیسٹی بلڈ سرا کار کتا کہ جو زالبولاں، جو مئے فیمیل آں، اشان ہم ہمے گوشے کہ تعلیم اہمیت سرا شما ہم کار بکنے، مئے گون ہمگرنچ بہ بیتا، ہور بہ بیتا، لیڈیزانی حق چیے، لیڈیزانی حق ءِ حاصل کنگ ءِ چے طریقہ کارے کہ کسے وتی حق ءَ سمجھی، ہما جو لیڈیز ما چاری کہ وتی حق ءَ سمجھی، وتی حق ءَ حاصل کت کا، آ دگرے حق ءَ بھی سمجھت کا، و دگرے حق ءَ بھی دات کا۔ تو ہے حوالے ءَ انچیں آرگنائزیشن ءَ، انچیں سماجی ورکر ہاں ہم مئے گونا ہمگرنچ ءَ، ہاں مئے گونا مارا سپورٹ کنا۔ اور ما وتی علاقہ ءِ توکا انچیں ہستی مندی مردم ہستے تو آیان ہم گوشے ما کوئی بھی گورنمنٹ سپورٹ نہ زرتا۔ کسی بھی بگوشی منارا چیلنج مہیا کنا کہ گورنمنٹ سپورٹ سر ما کار نہ کتا۔ ہرچ کارے کتا، ما وتی علاقہ ءِ معتبر شخصیت ہستا، انچو کہ ما عثمان کوہ بلوچ ءِ نام ءَ بگراں، ہاں منا ہر جاگہ سپورٹ ءِ چیزانی واسطہ ما کمیونٹی لیول ءَ میٹنگ آرگنائز کناں، آیانی توکا لیڈیزاں نادیناں، آیانی سیاسی شعور ءِ حوالے گپ جناں، آیانا تعلیمی ترقی ءِ بارے ءَ گپ جناں، آیانا کیپیسٹی بلڈ یعنی کہ ذہنی ترقی بارے ءَ۔ تو مارا عثمان کوہ بلوچ ءِ پیمیں انچیں شخصیت ہستاں جو مارا سپورٹراں سپورٹ کننتی۔ اور ایشیا چہ علاوہ ایشے کہ ما چارے سیاسی شعور ءِ سرا ما گپ جنے کہ انچیں جاگہ یا سیاست تو اسے صرف نام سیاست ہے، سیاست ءِ مقصد ما بزانی۔ سیاست ءَ لاتے صرف وتی چی گوشا مفاد پرستی توکا شامل کن۔ مگر ما گوشا سیاست مفاد پرستی نہیں، سیاست قوم ءِ خدمت بیگ لوٹی۔ قوم ءِ خدمت ءَ تو چون کت کنے؟ قوم ءِ بارے ءَ تو زان، کہ تئی ہم جو نزدیک کش گورے مردم آں، تو آیانی بارے بزان، جی۔ آیانی مسئلہ چی آں، آیانی مسئلہانی نشاندہی بکن۔ جب تو نشاندہی کنگے تو آیانا گورنمنٹ سطح ہائی لائٹ بکن۔ گورنمنٹ سطح ہائی لائٹ بیانتے تو منی خیال ء ہما مسئلہ اگر درست حل نہ باں، کمو آئی تدارک تو بی، کمو باز آئی کمی تو ضرور بیتے۔ تو ما ہمے لوٹاں کہ تمام زالبول جو ہمیکا ہستاں، منی دزگواریں گونا ہمگرچا، ایشیا چہ علاوہ بھی، جی۔ مئے ہند و دمگ انچیں زالبولاں جو ہا گوشاں کہ ما باجی ء سپورٹ کنے، ما کار کنے، مئے گونا کار کنگ ء آں۔ باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں، تئی پرچہ کہ کار باز آں و تو باز اے حوالہ وتی اظہار درشان کنگ ء۔ جی شرپدار، دربی بزنجو ء جذبہ لازم اے کارانی حوالہ ہستیں کہ گپاں وتی جنگ ء تو لازم آئی ء پریکٹیکلی عملی طور پیش ہم داشتا۔ و لازم سرکاری حوالہ ہم کمک ء ہم ضرورت کپی، مسئلہ نہیں، مردم اگر سرکار چہ کمک زوری یا اے دگہ انٹرنیشنل ادارہ چہ کمک زوری تو لازم، بلے شرط اش کہ ہما کاراں بکن، چاگرد توکا لہتیں چیز پیش بداری، جنکانی حق حقوق باں یا چاگرد ء غریب و نیزگاریں مردماں کمک دیگ بی، اشی ہمراہ یا تعلیم سرا کار بی یا صحت سرا بی، تو کار کنگے الم ضرورت است۔ جی اقبال جان، انچو کہ ماشاءاللہ تئی گوارزتک و گوار سماجی کاراں وارن گوں تو ہم گونے گوں شمئے فیملی توکا یک ضرور یک کمک کی سپورٹ است۔ تو چی سرپد بے خاص کر اے وڑے کار کنگے واسطہ مسئلہ چی بوت کناں او شمئے دیما اے بابت سر؟ سر، باز انچیں جاگہ ما کار اگر ڈائریکٹ کت نہ کتا تو مئے کہ اللہ آئی ء جنت نصیب بکا، پی ٹی وی ء جو فاؤنڈر ہے اسلم اظہر صاحب، ہاں۔ جو پی ٹی وی آئی ء بنائینتا۔ آئی ء گوما ما باز ہور بیتگیں، من منی کزن یاسین بزنجو۔ ہاں۔ تو ما یعنی ڈرامائی انداز ء مختلف علاقے آں، کچھی آبادیاں توکا شتگیں، لیاری، ملیر، حب ء توکا، بلکہ حب ء توکا نی یک جھگی اسکول ء نام ء بھی، ہاں۔ ما چوشینی ایجوکیشن سینٹر ء الائن کئے۔ جی۔ تو اولڈ گولیمار ء ما اولڈ گولیمار سٹیزن ایجوکیشنل سوسائٹی ء نام ء بھی یک بازیں مدتے تک ما یک ایجوکیشن سینٹر ء الائن تا۔ جی۔ لیکن جو کہ کچھ حالات مناسب نہ بیتگا تو لہذا مارا اودا تے کچھ چوشیں مجبوری ء تحت، جی۔ آنگو تے بند کنگ کپتا، نی ما خاص طور پر بلوچستان توکا فوکس کنگا۔ ہاں۔ تو انسان جب ہمت کا یہ اسا کوئی چیز مشکل نہیں۔ ہاں، لازم۔ لیکن بشرطے آئی دل توکا سچائی بہ بی، آئی توکا جذبہ بہ بی۔ ہاں۔ ہرچ کار انسان توکا بی، انسان را اللہ تعالی جب اشرف المخلوق کتاب داتا تو آئی ایک اہمیت ہے۔ جی۔ کوئی کار بھی مشکل نہیں، لیکن انسان جب آئی واسطہ جذبہ آئی توکا بہ بی۔ جی، باز جوان۔ جی شرپدار، جذبہ ء بوگ المی، پرچہ کہ کار گوں جذبہ بی۔ او اے کار والا اے خدمت ہے، اے انسانیت ء خدمت ہے، انچو کہ شروعات من گو۔ تو مئے چاگرد توکا باز مردم انچو کار کنگا دربی بزنجو ء دروشما۔ تو لازم ایشانی کارا تو بکنے، ترا مہلوک ہم چیک اینڈ بیلنس کن، تو زانگ کار بوگا تو آئی سپورٹ ہم کتو کن۔ او سرکار ادارے توکا انچیں آفیسر یا انچیں بااختیاریں مردم ہستاں، آ ہم لوٹاں کہ بھی مردمانی کمک بی، سرکار فنڈ جنریٹ بی، او آرگنائزیشن ہستاں انٹرنیشنل، آ ہم کمک کنگ تیار ہیں۔ بلے شرط اش کہ گوں ایمانداری ء، گوں جذبہ ء تحت ء کار کنگ بی، تو اے حوالہ کار کنگ ء باز گنجائش ہست۔ بینچ انچو کار ء حوالہ، سماجی کار مئے ٹاپک ء سرحال انت، تو اے کار ء حوالہ خاص کر تئی مات مزنیں خدمتے کنگا ہیں۔ ایشی ء چہ شما ہم وتی لازم یکے کار کن پہ عوام ء، پہ مہلوک ء، چکاں ہم بازیں جاگہ متاثر ای واسطہ بن کہ آ چو ٹائم دات نہ کن۔ او ای معاملہ تو جاگہ استاں، لوگا چہ دریں۔ تو ای تکلیف و ای حالات تو ہم دیستگاں، بلے کار جذبہ وتی ماتے دیستا تو ای بابت شرپدار سرپدی بدے۔ ساریا ہمے گوشگ بیگا کہ اگہ وتی تہا جذبہ بہ بیتی تو کجام ہم جاگہ اسٹرگل بکنے، مشکلات بہ بنتے تو مشکلات پرواہ نہ کنے و اسٹرگل وتی جاری کنے تے۔ باقی ایشی کہ من انڈر میٹرک ہم نہ بوتگاں، من ہفتمی ہشتمی جماعت آ ٹیما وانگا بوتگاں۔ تو آ ٹیما وتی علاقے تہا من چاری کہ اسٹے پولیو ورکر حسابا من کار کتا۔ نہ یوکا جسٹ پیمنٹ حسابا، من چارتا بازی انچی جاگہ استاں، ہند و انچی لوگ استاں تے کہ اودے کارے باز ضرورت ہے۔ جی۔ اور میں جو آ ٹیما جو ٹیم بیتگا نا، لوگ لوگا نہ شتگا۔ ہاں۔ تو ادا چہ میں اسٹے یک من چارت کہ فیملی توکا بازی انچیں مردم کنگیا تو نہ منا این آئی سی بیتا، نہ دگہ ڈاکومنٹس بیتا۔ اور یک والنٹری حسابا میں کار اسٹارٹ کتا بیتا۔ آ ٹیما من میٹرک بھی نہ کتا بیتا، جی۔ ہفتمی ہشتمی جماعتی من نودربری بوتگا۔ ہاں۔ آیا چہ بعد باقاعدہ من وادی کہ منی ماتا آرگنائزیشن رجسٹر کو دزگواہرہ ناما، ہاں۔ 2001 ء۔ تو آ ٹیما چہ ما شکارا گندگے چہ کہ ما، پرچا کہ آ ٹیما انچو مئے سمجھ سوچ انچو نہ بوتا، شکارا ما چارگے اور باز انسپائر کتا شکارا۔ پدا ما وتی علاقہ چہ ای کار سٹارٹ کتا والنٹیئر حسابا۔ انو مئے فوکس بلوچستان ایں۔ بلوچستان ء ہب چوکی ء چہ مئے سٹارٹ زورگے اور انی دوبارہ ما استے یک رجسٹریشن، آرگنائزیشن رجسٹر کنگے کہ تعلیم